السلام عليڪم محمد سٽي مٺو ارباب والا ميٽ يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين واسطي موڪليو تنهنجي حق قرآن ۾، هر زمان چئي ٿو هيئن روح الامين، يا نبي مرسل صلي الله عليه وسلم حق شفيع المذنبين. ڪريو مون تي ڪرم شهنشاهه ختم المرسلين صلي الله عليه وسلم، يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين. فخر امم محبوب رب العالمين. رب پهرين نور مان پيدا ڪيو فخر امم. ان جي عرش ڪرسي لامڪان لوح و قلم. لامڪان ۾ ارض و سما شمس و قمر نجم و نم. بحر و بر مڪان جن و بشر. عرض ڪريان ٿو مجتبيٰ آئون همدم، يا نبي مرسل حق شفيع المذنبين صلي الله عليه وسلم ڪريو مون تي ڪرم شهنشاهه ختم المرسلين، يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين. شان آهي توهان جو اعليٰ يا مصطفيٰ سيد ابرار صلي عليٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم دين جا شمس الدنيا جا آهيو بدر الدجيٰ مظهر نور خدا شهنشاهه انبياء توهان جي غلام کان ڪڏهن ٿئي حمد و ثنا عرض ڪريان ٿو ڪريو حاجت روا بهر خدا يا نبي مرسل حق يا شفيع المذنبين صلي الله عليه وسلم ڪريو مون تي ڪرم شهنشاهه ختم المرسلين يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين. آهيان يا شفيع المذنبين وڏو گنهگار آهيان شفيع المذنبين مان وڏو گنهگار اعمال نامون آهي سڄو منهنجو ڪار آهيان يا شفيع المذنبين مان وڏو گنهگار اعمال نامون آهي سڄو منهنجو ڪار پر توقع آهي مون کي ٿئي ٿيندي نگاهه شفقت جي. ڪريو سڀئي ڪم مٺوء جا ٿين ٿئي خوشي خوشحال ڏئي دنيا ۾ ئي آس اميد رحمت نعمت جي. يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين.